کشمور ءَ لائن پرانی روڈ سردارو پھاٹک ءِ نزیک ءَ یک ورنائے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا مقتول تیز دھار آلہ ءَ گوں ارش کنگ ءُ کشگ بوتگ۔ لاش اژدری کاروائی ءِ واستہ نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ کشمور ءَ لائن پرانی روڈ سردارو پھاٹک ءِ نزیک ءَ یک ورنائے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا مقتول تیز دھار آلہ ءَ گوں ارش کنگ ءُ کشگ بوتگ۔ لاش اژدری کاروائی ءِ واستہ نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ جی بشیر بلوچ تفصیلات ءَ چہ آگاہ کاں۔ جی بالکل بانک، کہ استیں کشمور ءِ علاقہ ءِ علی آباد ہماندی کہ استیں کہ لاش دست کپت، ہما لاش کہ استیں ہمائی نام کہ استیں ابوبکر جکھرانی ناما کہ استیں ہما لاش ءِ کہ استیں شناخت بیث۔ جنیں تو پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمے نوجوان سرا کہ استیں تشدد کھدو ہمائی کہ استیں ہمے قتل بیثی ایں۔ جدیں تاں آئی وارثاں ما جست کھدیں، آئی معلوم کھدیں تاں آئی وارثاں ہمے گوشگ ءَ مئے کہ استیں کسا کوئی دشمنی نہ، مئے ورنار کہ استیں ناحقا کہ استیں ہمے کہ استیں تشدد کھدو ہمائی کہ استیں قتل کھنغ بیث۔ آئی ہمے گوشگ ءَ مئے کہ استیں نوجوان قتلا ملوثیں ملزمان کہ استیں گرفتار کھنا، ہمان کہ استیں کیفر کردار تک کہ استیں پجائینہ تاکہ کہ استیں آئندہ ہمے تنے کوئی ویل پیش نہ بے۔ جنیں تہ دومی طرفا پولیس ءِ ہمے گوشگ ءَ، ہمے قتل ءِ کہ استیں انکوائری دے ہما کہ استیں شروع کھزیوں، جلد از جلد کہ استیں قتل ءَ ملوثیں ملزمان کہ استیں دستگیر کھنوں۔ جی بانک۔ باز باز منتوار۔